دينون كنا وركرا إسارة بوانيتي ورسدو كديمانيتي في غرزريني تشايو كان غرجهنا تاكيسا وركاني كرو عذابت كوما إزرا بلوتا كوكو ومنا فرني كنتم مرامنيرو يروان كوريس كانيرو قريت بوتي كان كيساتي يرتي وفتا يسوس كريستوس بدي واقع كيسات ملتو ومنون دينو الكون أبترا سكنا حالت السلامون دنديسو فنأتي سمو يوتي جرات جرين يسيفتا وكلوتا كودو غاركوني وكان كون يرتي نمولي فمقرون ياتيرا قريتي نكيش مولي فمقايرا يسنيني مو كمالو جرين يبرابرات لأنات مكبا يسلالم موتنو إذن موتا جلن كيداك يسوس كريستوس بزي مدر يمتا ودزي مدر مكاتو إنيا ودي سلالم أوي هوت إنيان فلو إنيان جنجنا لنيا بلونو إنيان جنجنو ودزي مدر يمتا إنيان لفوسنو ودي سلالم هوت ناسشاكرنو بياداتاችን ሊያድነን ሊያነጻን ነው እኛ አንዴ ሞተን ነበር በአዳታችን ቢያደም በኩል አሁን ግን የዘላለም ሕይወት እንድናገኝ ዘንድ አንዱ ልጁ ወደዚች ምድር ላከ በሱኛው እኛ ሁላችንም ተፈወስን በእግዚአብሔር ፊትም ጸጋችን ሞላ አሁን ሁላችንም የእግዚአብሔር ልጆች ሆነናል በሱ በደሙ በኩል ማለት ነው ያመናችሁት ሁሉ ትድናላችሁ በአፋችሁ የመሰከራችሁ እንደውም ትድናላችሁ እናንተ እግዚአብሔርም በሱ በኩል እንድንድነው እግዚአብሔር አንዱ ልጁን ኢየሱስ ክርስቶስን ለዚች ምድር የሰጠው ለዚች ምድር ወደዚች ምድር የላከው እኛ በሱ በኩል ድነናል ኑ ከላይ